نشر نوبتی برنامه اطلاعاتی پیغام از تلویزیون سیمای شهری پنجکند منظورتان است. السلام علیکم. اجرا کننده وظیفه رئیس شهری پنجکند خالقزاده عبدالخالق با فعالیت مرکز سلامتی شهری جمعیت سهامی گشوده مرکز تعلیمی و استحصالی معرفت پرور و حوزه‌های ماهی پروری دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکند شناس گردید و برای اصلاح کمبودی‌ها وضعیت کارهای آبادانی در نزد مسئولین وظیفه‌های مشخص گذاشت. تفصیلات بیشتر در گزارش نخستین برنامه اطلاعاتی پیغام. اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق سنه 19 نوامبر سال روان شناسایی خویش را با تشکیلات و مؤسسه‌های شهر پنجکند از مرکز سلامتی شهری شبکه کمک اولیه طبی و سانیتری آغاز نمود. در اینجا اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق نخست از رهبریت مرکز سلامتی شهری قاطعانه طلب کرد که باید آنها برای باز هم آباد و زیبا چراغان نمودن داخل و اطراف بینای مرکز سلامتی شهری، تعمیر اتاقها و دیگر انشاءات آن چاره‌های ضروری اندیشند. تاکید گردید که امروز باید مرکز سلامتی شهری برای در سطح بلند انجام دادن خدمت رسانی طبی برای ساکنان شهر و دهات پنجکند از امکانیت‌های موثر ثمره‌ناک استفاده نماید. اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق بر رهبریت مرکز سلامتی شهری دستور داد که آنها برای به طلبات زمان معاصر مطابق نمودن سطح خدمت رسانی طبی در مرکز سلامتی شهر پنجکند نقشه خراجات آن و دیگر تدبیرها را با مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند پیشنهاد نمایند و باید مرکز سلامتی شهری در سطح خیلی بلند در اساس دستور سفارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان که سلامتی مردم را پایه دولت معرفی کردند فعالیت نماید و مردم شهر و دهات پنجکند از تمام امکانیت‌های زمان معاصر و تجهیزات و دستگاه‌های طبی و متخصصان بهترین در این مرکز شهری برخوردار باشند و رهبریت مرکز برای باز هم بهتر نمودن امکانیت‌ها از تمام منبع‌های مبلغ رسانی و مساعدت دیگر تشکیلات‌ها تدبیرهای ضروری را عملی سازد. سپس اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق از مرکز تعلیمی و استحصالی معرفت پرور واقع در سابق زواد تنباکو که در نزد دانشکده آموزگاری تاجیکستان بنیاد شده است دیدن نمود. رهبریت دانشکده آموزگاری تاجیکستان با اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق اطلاع دادند که واقعا در مرکز تعلیمی و استحصالی در برابر براه ماندن کارهای آبادانی و سازندگی بنیاد ده‌ها انشاءات برای تعلیم و تدریس اینچنین با کارکرد و خشکانیدن سبزوات میوه استحصال مصالح ساختمانی مبل و دیگر کارهای استحصالی مشغول می باشند و اینجا ده‌ها نفر ساکنان شهر باستانی پنجکند با جایهای کاری تامین گردیدند. اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق با سرور دانشکده آموزگاری تاجیکستان پروفسور معظم خان انصاری دستور داد که باید امکانیت‌های این مرکز تعلیمی و استحصالی برای باز هم بهتر براه ماندن کارهای آبادانی و سازندگی در سطح جهانی براه ماندن تعلیم و تدریس و زیاد نمودن استحصالات چاره‌های علاوه‌ای را عملی سازند. با اجرا کننده وظیفه رئیس شهر اطلاع داده شد که امروزها در مرکز تعلیمی و استحصالی معرفت پرور کارهای آبادانی و سازندگی مرحله دوم با مرام ادامه دارد. همزمان اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق
از حوزهای ماهی پروری دانشکده آموزگاری تاجیکستان در جماعت دیهاتی سوجینا دیدن نمود. اینجا خالقزاده عبدالخالق نخست با 6 حوزهای خرد و کلان ماهی پروری شناس کردید. با رهبریت دانشکده آموزگاری تاجیکستان و دیگر مسئولین درباره زیاد نمودن پرورش و استحصال ماهی که یکی از عامل‌های اساسی در سمت تامین امنیت عضوخواری می باشد دستور و مصلحت‌های مفید داد و تاکید نمود که واقعاً دو ساحل دریای زرافشان برای پرورش ماهی استحصال شالی خیلی موفق می باشد. در اینجا مسئولین اطلاع دادند که واقعاً در حوزهای ماهی پروری نزد دانشکده آموزگاری تاجیکستان سالهای آینده برای تامین بازار استحصال ماهی محلی به راه مانده می شود. درباره دستور سپارش‌های اجرا کننده وظیفه رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق رکتور دانشکده آموزگاری تاجیکستان معظم خان انصاری به ما از جمله چنین اطلاع داد. اون مؤسسه و اون جایی که پیشوای ملت در سفر خود دستور سپارش‌ها دادند ولی اجرایش این دستور سپارش‌ها و دستور سپارش‌های اداره‌های رئیس ولایت محترم رجب احمدزاده و مؤسسه ما تشریف آوردند و امری کامل دارم که اهل استادان رئیس دانشگاه استادان و دانشجویان ما برای باز هم قلم برداشتن تیزاندن اجرایش این دستور سپارش‌های محترم رئیس شهر پنجکین کارهای خیلی زیاد را به انجام میرسونیم تا اینکه در آینده باز هم صفتی تحصیلات و هم جاری نمودن دستور سپارش‌های پیشوای ملت برای عملش آن پیش زحمت‌های خیلی زیاد. واقعاً شناسایی اجرا کننده وظیفه رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق از تشکیلات اداره ها کارخانه و مؤسسه‌های شهر پنجکین اساساً برای بهتر نمودن فعالیت آنها روانه شده است. با مقصد دسترسی به قانون‌های عمل کننده جهت تأمین حقوق شخصانی امکانیتشان محدود و نفرانی به آنها وابسته مشورت دستوردهی دایر کردید. احسان غنیев کارمند شرکت علاقه موبیلی ایسل می‌خواهد باز به وظیفه پیشینه خود برگردد زیرا به گفتش او را غیر قانونی از وظیفه کاریش آزاد کرده به جای وی کارمند دیگر را به کار قبول کردند. بنابراین احسان غنیев رهبر شرکت را با عریضه دعواگی به سود داد. رهبر شرکت با من خودم نظرانه رفتار کرده، مرا تبعیض نموده، با ما کارگر معیوب و شرکتی ما لازم نیست گفته از اتاق کاریش برآمد. من با یک حالت ناگوار دچار شدم. رفتم بیمار شدم، خودم را ناهنجار حس کردم. من گفتم که من یکم آن شخصی شدم که به جمله در کار نیستم. وقتی که همون رهبر شرکت که منو خوب میدونست، من وظیفه خودم را نقض برمی‌کردم، فعالیت خودم را پیش می‌بردم. حرمت بین ما یکدیگرمون خوب بود. این خیلی مناسبت کند اگر از دیگر شخصان چی بیدم. و من مجبور شدم به سود مراجعت کنم تا که حل این مسئله را دیده بریم. و از سود خواهش میکنم که مرا به کاری پیشینه برقرار کنم. آن روزی مهنتی که با سبب‌های به شما معلوم من طی این چند ماه نگرفتم پرداخت کرده شود. ضرر مادی که پس از مناسبتی که تبعیض کردم مرا پس زدن شرفم را و من بیمار شدم و در بیمارخانه باز دوم مرتبه طبابت گرفتم روی آن داده شود. این مرافعه سودی یک لحظه آموزشی بود که آن را با دستگیری برنامه‌های سازمان امنیتی همکاری در اروپا در شهر دوشنبه، تشکیلات جمعیتی جوانان معیوبیت داشته دورنما، تشکیلات جمعیتی جوانان معیوبیت داشته نوئیل، اینچنین دفتر آزادی‌های شهروندی شهر خوجند دوامی 4 روز در شهر پنجکین تشکیل و برگزار نمودند.
машварати дастурдиҳӣ дар бораи ҳуқуқҳои шахсони маъюб, ҳуқуқҳои мурофиавӣ ҳангоми иштирок кардан дар мурофиаҳои судии гражданӣ баргузор гардид ки ба иштирокчиён маълумотҳои муфассал дода шуд. То ин дам мо омӯзишҳо доштем, мо ҳоло ҳам бо волидон вомехӯрем, дар вақти пайдо шудани проблемаҳо, мушкилотҳо мо ба онҳо ёрӣ мерасонем. Лекин ин гуна тренинг барои модарон набуд, барое ки ин тренинг ҳам амалӣ буд, худи шахсон иштирок кардан маъюбо барем. Агар мо дар оянда бо волидон, бо кӯдаконе ки сину солашон аз 14 то 18 сола ҳаст, ин омӯзишро гузаронем, фикр мекунам ки онҳо дар оянда ҳуқуқи худашонро ҳимоя карда метавонанд. мақсадҳои асосии ташкилотҳои байналхалқӣ дар боло номбар шуда ба ҳимояи манфиатҳои ҳуқуқҳои шахсони дорои маъюб равона шудааст. онҳо барои баландбардоштани савияи дониши ҳуқуқии шахсони имкониятшон маҳдуд, нафароне ки бо онҳо сару кор доранд, чорабиниҳои гуногуни омӯзишӣ мегузаронанд. و مقصد اون اشتراک کردن در صحنه‌های مرافعه سودی بود که در دور فینالی آن شخصان معیوب داشته در یک با شخصان بی معیوبیت در این چاره‌بینی اشتراک کرده در صحنه مرافعه سودی همچون طرف‌های دعواگر و جوابگر برآمد کرده و امکانیت حمایت حقوق‌های خودشان را از جانب خودشان نکی نشان دادن. و بسیار خرسند هستیم که سودی شهر پنجکین و همچنین تشکیلات‌های جمعیتی شهر پنجکین و همچنین شخصان معیوبیت داشته در اینجا خیلی فعال هستن و خیلی خوب در این چاره‌بینی ما اشتراک کردن. مقصد اساسی ما از آن عبارت میباشد که برای شخصانی معیوب داشته با واسطه همین حقوق دادن برای با کار تامین شدن میباشد که تا اینکه توانند که شخصانی معیوب داشته حقوقهای خود را حفظ نمایند و با کار تامین شوند. زیرا کنونسیای سازمان ملل متحد آید به حقوق معیوبان در آنجا حقوق داده است که در اساس حقوق انسان البته هر یک شخص حقوق دارد برای با کار تامین شدن تا اینکه خود دولت و اینچنین خود کارگاه برای شخصان معیوب داشته شرایط فراهم آورده باشد، نوبسته از آن که گروه معیوب آن کس چگونه است یا اینکه نمود معیوب آن کس چه خیلی است. бино ба гуфти ташкилкунандагони семинари омӯзишӣ иштирокчиён давоми 4 рӯз хеле фаъол буданд. иштирокчиён خیلی فعالانه اشتراک کردند. در اول یعنی که آنها توانستند که در دوام همین 4 روز طرز نوشتن ریزه ها رو طرز تغییر نمودنی همین از روی که ما میگیم فابله، یعنی که حالتی که ما با آنها پیشنهاد نمودیم اون رو نیز برای درک کردن و تحلیل کردن از روی قانونگذاری ها. ин гуфтаҳоро намояндаи суди шаҳри панҷакент қиёмзода алиҷон мероҷидӣ низ тасдиқ кард. имрӯз мо шоҳиди он гаштем ки маъюбон худашон бевосита омӯзиш гузаронда шуданд ва аз ҳуқуқи судии худ бархӯрдор гаштанд ки ин ба фоидаи кор мебошад. аллакай онҳо дар оянда метавонанд худашон бевосита ҳуқуқи худашонро дар тамоми мақомотҳои ҳифзи ҳуқуқ ё дар ҷойи кори худ ҳимоя кунанд. мақсаду мароми машварат ва суханрониҳо ба шахсони маъюб тавассути мутахассис бо имову ишора фаҳмоида шуд. дар ҷумҳурии тоҷикистон тибқи конститутсия ва дигар қонунҳои амалкунанда шаъну шараф, озодӣ ва ҳуқуқҳои шаҳрвандон дар мадди аввал қарор дорад. барномаро идома медиҳем. дар асоси фармони президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон аз 1 сентябри соли равон андозаи нафақа ва кӯмакпулиҳои иҷтимоӣ зиёд карда шуд. шарҳу эзоҳи фармони мазкур дар мизи мудаввар бо иштироки роҳбарону мутахассисони раёсати агентии суғуртаи иҷтимоӣ ва нафақа дар шаҳри панҷакен мавриди суҳбати хабарнигоронамон қарор гирифт. аз ин мизи мудаввар суханронии сардори раёсат Азамат Сулоҳов манзури шумо мегардад. таваҷҷӯҳ намоед. ҳукумати ҷумҳурии Тоҷикистон баҳри ҳифзи иҷтимоии таъминоти шаҳрвандон пайваста тадбирҳои судманд меандешад. аз 1 январи соли 2017 аз рӯи низоми нави таъиноти нафақа ва аз 1 сентябри соли 2020 зиёд гардидани андозаи нафақа 15% ин яке аз тадбирҳои маҳсуб ба ҳисоб меравад. яъне аз 1 сентябри соли 2020 андозаи ҳадди нафақаи заминавӣ ва нафақа аз рӯи синни сол 15% зиёд карда шуд. яъне аз 1 сентябри 2020 нафақаи заминавӣ ки 180 сомониро дар бар мегирифт
ҳамин 15% ба 207 сомонӣ баробар карда шуд ва нафақа аз 207 сомонӣ ҳисоби китоб карда мешавад. طبق سرخط نهم فرمان پرزیدنت جمهوری تاجیکستان از 4 августи سال 2020 تحت رقم 1580 اون شهروندانی که طبق قانون جمهوری تاجیکستان درباره نفقه‌های شهروندان جمهوری تاجیکستان تعیین کرده شدند از جمله نفقه‌های مهنتی از روی سن سال از روی معیوبی و از روی سرابان 15% زیاد کرده شد. یعنی 207 سومون اگر 207 سومون نفقه زمینی مقرر کرده شده باشد 15% همین 31 سومون را در بر میگیرد و اینچنین معیوبانی که کاری از روی نفقه مهنتی از حساب کارشان نفقه برآمدگی هستند از نفقه مهنتی نیز به اندازه 15% یعنی با 31 سومون زیاد کرده شد. نفقه معیوبانی که همچون نفقه اجتماعی یعنی به سابقه کاری نفقه معیوبانی تا سن 18 ساله و معیوبان گروه 1 و 2 که کار نمیکنند و با نگاهبین نیاز دارند با اندازه 50% حداقل نفقه زیاد کرده شد. یعنی نفقه معیوبین تا سن 18 و 1 و 2 گروه که تو قانون جمهوری تاجیکستان درباره تامین نفقه شهروندان تا سال 2012 تعیین شده بود همون دوره با 180 سومون برابر بود. همین نفقه همنا 50% زیاد کرده شده با 283 سومونی برابر کرده شد. یادآور می‌شویم که گزارش مفصل از این میزی مدور روزهای نزدیک نمایش داده می‌شود. با اقدام رهبر صنف 4 بی مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 1 شهر پنجکند محبوبه حاجی‌یوه بخشیده به روز پرزیدنت جمهوری تاجیکستان درسی گشاد برگزار گردید. با ادامه موضوع توجه نمایید. روز پرزیدنت رو در مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 1 آموزگاران و خوانندگان خاطرمان تجلیل نمودند. معلمه حاجی و محبوبه در صنف 4B در موضوع ما پیروان پیشوای ملتیم درسی کشادی نمونوی گذرانید. خوانندگان با قرائت شعر و گفتارها در وصف پیشوا درسی تربیوی را تاثیر بخش کردند. با پیشوا این درودی ما بلافشان باد، سلامی ما سرودی ما درخشان باد. شما را انتخاب مردمان تبریک، شما را افتخار تاجیکستان باد. سلام ای پیشوا مردی خدا داد، بکردی از سری کشور آباد. همه احسن همه خانه تحصیل با آن فرزان مادر که تو را زاد. وقتی که سروری دولت و حکومت محترم امام علی رحمان را پرزیدنتی تاجیکستان انتخاب کرده اند، آن کس با شیر پاکی مادر سوگند خوردند که تمام حیات خود را صرف خدمت خلق و وطن خواهند کرد. سوگند به اسم حق الله بر فاتحه و دعای پیران، سوگند به شیر پاک مادر بر جان عزیز 7 میلیون. سوگند به حق پشت اجداد بر روی پر از نشاط میهن، سوگند به نان و نمک خلق بر جمله مقدسات میهن. در رفت درس فیلم حجتی از فعالیت اساسگذار صلح و وحدت پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان نمایش داده شد که خوانندگان از آن بهره‌مند گردیدند. در درس تربیوی صنف 4B مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 1 آموزگاران اشتراک داشتند و تأثیرات خویش را از جریان درس جانشین دیرکتور اوید به تربیه با بک و جانانه ابراز داشت. تو آمدی به میدان ای پیشوای ملت، گشتی به روز سختی مشکل کشای ملت. از فرصت مناسب استفاده برده مؤسسه ما در همین سنه تاریخی درس‌های کشادی نمونوی و یک چند چاره‌بینی هایی که بخشیده به موضوع ما پیروان پیشوای ملت گذرانیده ایستاده ایم. ما خیلی خرسند گشتیم که گرچند که اینها خرد باشند بسیار درباره کارنمایی‌های جناب عالی گرچند که آنها خرد بودند از همینها باخبر شده کارنمایی‌های جناب عالی را امروز به ما طریق گفتارها و شعرها و سرودها اظهار کردند. درس تربیوی خیلی سودمند گذشت و به تربیه غایوی و وطندوستی خوانندگان مساعدت کرد. گزارش فریزا عادلزاده و خیام جوریف از مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 1.
дар муассисаи таҳсилоти томактаби рақами 1 ба номи Тамара Исмоилова ба муносибати рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон чорабинӣ баргузор гардид. چند پیش دو کتابی آموزگاری شناخته علوچی معارفی جمهوری تاجیکستان زیابای جلیلوف از چه برآمد با گزارش خبرنگاران ما توجه نمایید. با افتخار سیومین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان و 5500 سالگی سرازمی باستان عضو شورای سربازان بین الملل علوچی آموزشگاه‌های کسبی تکنیکی جمهوری تاجیکستان علوچی معارف و علمی جمهوری تاجیکستان عضو کنفدراسیای بین المللی ژورنالیستان زیابای جلیلوف دو کتاب تازه نشر خود قصه بهرام و گلندام و روایات بابا طاهر اوریان را از خط عربی به کریلی بازگردانیده پیشکش خوانندگان نمود. مجموعه ها در مؤسسه نشریوی ارشاد شهر پنجکن با سرپرستی صاحبکار سخاوت پیشه دادا حسینوف از چاپ برآمدند. باید ذکر کرد که زیابای جلیلوف مؤلف 28 کتاب و رساله علمی و تعلیمی و زیاده از 170 مقاله های علمی و تنقیدی عمومی می باشد. داستان بهرام و گلندام یکی از بهترین قصه های آثار نیاگان بوده حکایت های جالب و خواندنی را فرا می گیرد. در آن عشق انسانی و صنعت بلند تصویر شده است. مؤلف قصه نامعلوم است. از مجموعه روایات بابا طاهر اوریان که عارف شعری در دل عالم شرق شناخته شده است خواننده توسط 139 روایی از شیوه و لهجه مردم عادی همدان ایران باخبر گشته به جهان بوی معنوی وارد می‌گردد. در صحیفه های آخری مجموعه ها فهرست لغت های دشوارفهم آورده شدند که برای لغت آموزی خوانندگان مساعدت می‌کنند. خوانندگان می توانند این مجموعه های تازه نشر را از کتابخانه دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکن دسترس نمایند. خبری ورزشی فوتبالبازان دسته زرافشان وخوری نوبتی را در میدان خود با دسته مکتبی مخصوص فوتبالی شهر کنیبادان گذراندند. تفصیلات بیشتر در گزارش خبرنگاران ما. باوری به غلبه در میدان خود بیشتر می گردید و شاید به همین سبب باشد که فوتبالبازان پنجکنتی در قسم اولی بازی در میدان خود نتوانستند حساب را گشایند. مهمانان از چنین رنگ گرفتن بازی استفاده برده در دقیقه 38 حساب را گشادند و قسم اولی بازی با همین نتیجه به آخر رسید.
дар қисми дуюми бозӣ дастаи зарафшон хубтар бозӣ карда чанд лаҳзаи хавфнокро дар назди дарвозаи ҳариф ташкил намуданд. дар мубориза барои гол задан дар радифи ҳуҷумкунандаҳо бозингарони хатти муҳофизат бештар фаъол буданд. аз ҷумла муҳофизатгар бозингари рақами чоруми дастаи зарафшон Оли Мавлунов дар дақиқаҳои 25 ва 30 қисми дуюми бозӣ бо сараш ду тӯбро вориди дарвозаи ҳариф намуд. ҳамин тавр дастаи зарафшон ба ҳисоби 2-1 ғалаба ба даст овард. футболбозони панҷакентӣ ғалабаи навбатиро ба даст оварда мавқеи худро дар зинаи сеюми мусобиқоти лигаи дуюми мамлакат мустаҳкам намуданд. ёдовар бояд шуд ки зарафшон бозии хотимавии худро санаи 24 ноябр бо футболбозони ноҳияи шаҳристон мегузаронад. тамошобинони гиромӣ, дар ҳаминҷо барномаи телевизии пайғом ба поён мерасад. дар рӯзҳои истироҳати новобаста аз вазъи обу ҳаво барои ҳар яки шумо таҳнисиятиву некномӣ ва таби хушоболидаро хоҳонем. то барномаи дигар шоду пирӯз бошед. хайр.